क्रास YouTube में देगा बाद में तुम देखे आराम हाँ बिल्कुल पूरा मजरा देखिए زيتون دي وتور سينين وهذا المنبت بلد الحميد لقد خلقنا الإنسان في أحسن تقويم زيتون زيتون يديكو لوغور زيتون لرينا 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 جامن فرنجي جامنو لدير ترخي يا خو بس ترخي دي هو بينخري بس هذا كويس अपील किधर का है क्रेड गुरिया ये महत्ता हमारा पूरा गांव सदीक हमारा पूरा महत्ता महत्ता भी पूरा सदीक ايوه ما في مشكله شكرا انا ايجي انا ايجي ايش كو فيديو زيد فن من فن بعدين هذاك الكاميرا اوكي اوكي پکش مالو دی گله پریوزا زارم پکیرا والا کنی یاری آقا زین اولی نراش کنی مول مرا اولا بس مرا اولا غم را ویس کرس تا زیتون دی کنه کم یو صورت دی بانی داغ نازل شوی و تینی و زیتونی و تونی سنین و حاز البلد الحمید لقد خلق من انسان Tu rompe che le guaccio. Da tutto rompe. Ah, boh, da unis. Basta. No, basta.